من أشهد أن لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. صلوات لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمرأة. هدينا صلاة وسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد. انج نہ کرو جویں آل محمد دا ذکر سونا ہے تے بلند ہی ہر صلوات وچ آواز دے نال سارے پڑھیا پے زندگی اون والا وسیع ما خلیفہ تے ہی مہربانی بابنا وی بابا اور سے علم علم لا ولی نا ولا خیرین یا سبت کائے دل غر الماجلين صديق اكبر فاروق العالم امير المؤمنين زدگیاں تاڑی خطبہ ختم نوکری شروع اردو زبان دی ربائی ویدا میں کتنے کا معیار سماعت بلند ہے.